ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. گوللاند تىلى گىرامماتىكىسى دەرسىمىزگە خوش كەلدىڭلار. بىز بۈگۈن 38-دەرس، جۈملە بۆلەكلىرىنىڭكى جۈملىدىكى ئورنى، يەنى جۈملە بابىنىڭكى ئالتىنچى قىسمىنى ئۆگىنىپ ئۆتىمىز. يەنى بىز ئۆتكەن سائەتلىك دەرسىمىزدە مۇشۇ بىر تۈركۈم جۈملە بۆلەكلىرى، ئىگە، خەۋەردەك باش بۆلەك، ئاندىن تولدۇرغۇچى، ئېنىقلىغۇچى، ھالەتتەك ئەگەشمە بۆلەكلەر بىلەن قىسقىچە بىر تونۇشۇپ چىققانتۇق. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدە شۇ جۈملە بۆلەكلىرىنىڭكى جۈملىدىكى ئورنى، يەنى ئىگە نەدە كېلىدۇ، خەۋەر نەدە كېلىدۇ، تولدۇرغۇچ، ئېنىقلىغۇچ، ھالەت نەدە كېلىدۇ، مۇشۇلار بىلەن قىسقىچە بىر تونۇشۇپ چىقىمىز. ئەمدى بۇلارنىڭ ئورنىنى بىلىۋېلىش ھەم بىزنىڭ نورمالدا مۇشۇ كۈندىلىك تۇرمۇشتا گوللاند تىلىدا جۈملىلەرنى بىر توغرا شەكىلدە ئىپادىلىشىمىزدە بەك مۇھىم رول ئوينايدىغان بىر گىرامماتىكىلىق قائىدە. ئىنشاللا بۇ دەرستىن كېيىن بۇ قائىدىنىڭ ھەم سىلەرگە چۈشىنىشلىك بولۇپ كېتىشىنى ئۈمىد قىلىمىز. قېنى ئەمىسە دىققىتىڭلار دەرسىمىزدە بولسۇن. يەنى بۇ جۈملە بابىنىڭكى ئالتىنچى قىسمى. ئالدى بىلەن بىرىنچىسى onderwerp، ئىگە. يەنى ئىگە ئادەتتە جۈملىدە ئەڭ باشتا كېلىدۇ، نورمالدا. نورمالدا، شۇڭا ھەر دائىم نورمالدا جۈملىدە ئەڭ باشتا كېلىدۇ. لېكىن بىر جۈملە ئادەتتە ئىگە بىلەن باشلىنىدۇ. لېكىن جۈملىنىڭ تۈرىگە قاراپ ئىگىنىڭ كېلىش ئورنى ھەم ھەر خىل بولىدۇ. يەنى نورمالدا جۈملىلەردە بىر ئىگە بىلەن كېلىدۇ دېيىشىمىز سەۋەب، نورمالدا بايان جۈملىلەردە ئىگە ئادەتتە باشتا كېلىدۇ. نورمالدا بىز گەپ قىلساقمۇ، مۇشۇ بايان جۈملە، نورمال گەپلىرىمىزنىڭ ھەممىسى بايان جۈملە شەكلىدە ئىپادىلەيمىز. مەسىلەن، مەن مۇشۇ دەرسلەرنى سۆزلەۋاتىمەن، مۇشۇلارنىڭ ھەممىسى ئەڭ كۆپ قوللىنىلىدىغان جۈملە شەكلىم جۈملىلەرنىڭ ئىچىدىكى بايان جۈملە. شۇڭا نورمالدا ئىگە جۈملە ئادەتتە ئەڭ باشتا كېلىدۇ دەيمىز. چۈنكى شۇ بايان جۈملىدە ئىگە ئەڭ باشتا كەلگەچكە، ھەم بىز كۈندىلىك تۇرمۇشتا ئەڭ كۆپ قوللىنىلىدىغان جۈملە شەكلى بايان جۈملە بولغاچقا، شۇ مۇھىم قائىدە ئىگە جۈملىدە ئەڭ باشتا كېلىدۇ. لېكىن جۈملىلەرنىڭ تۈرىگە قاراپ ئىگىنىڭ كېلىش ئورنى ھەر خىل بولىدۇ. يەنى سىلەر ھازىرغا قەدەر بىز بايان جۈملە، بۇيرۇق جۈملە، سوئال جۈملە، ئۈندەش جۈملە، ھەر خىل جۈملە تۈرىنى ئۆگەندۇق. يەنى مۇشۇ جۈملىلەرنىڭ قانداق تۈرلۈكىگە قاراپ ئىگىنىڭ كېلىش ئورنى ھەر خىل بولىدۇ. مەسىلەن، مىسال قارىساڭلار، Ik ga morgen naar school. يەنى جۈملىدە ھازىر ik ئىگە ئەڭ باشتا كېلىۋاتىدۇ. نورمالدا، كۆپىنچە ئەھۋاللاردا، 80% ئەھۋاللاردا مۇشۇنداق شەكىلدە دەيمىز. لېكىن يەنە بەزى ئەھۋاللاردا جۈملىدە بەزىدە ھالەت ئەڭ ئالدىغا كەلسىمۇ بولىدۇ. مەسىلەن، Morgen ga ik naar school. مۇ يەردىكى morgen نى خاتا يېزىپ قويۇپتىمەن، ھازىر بايقىدىم. يەنى بۇنداق ئەھۋال ئاستىدا ھازىر Morgen ga ik naar school دەپ، يەنى بىز ۋاقىت ھالىتىنى جۈملىنىڭ ئەڭ ئالدىغا ئالغان ۋاقتىمىزدا، ئۇ چاغدا ئىگە ھازىر مۇ يەردە ئۈچىنچى ئورۇنغا كەپ قالدى. يەنى گوللاند تىلىدا بۇنداق ئىپادىلەش شەكلىمۇ بار. خۇددى بىزنىڭ تىلىمىزدىمۇ بار. مەن ئەتە ئامستېردامغا بارىمەن ياكى ئەتە مەن ئامستېردامغا بارىمەن. ھەر ئىككىلىسى ئوخشاشقۇ. گوللاند تىلىدىمۇ شۇنداق. شۇڭا بەزىدە مۇشۇنداق ۋاقىت، ئورۇن، جاي رەۋىشلىرىنى جۈملىنىڭ ئەڭ ئالدىغا ئالالايمىز. بۇنداق ئالغان ئەھۋال ئاستىدا ئاندىن ئۇ ھالەتتىن كېيىن خەۋەر، خەۋەردىن كېيىن ئىگە كېلىدۇ. ئىگە ھازىر ما جۈملىدە ئۈچىنچى ئورۇنغا چۈشۈپ قالدى. ئاندىن سوئال جۈملىلەردە، سوئال جۈملىلەر ئادەتتە خەۋەر بىلەن باشلىنىدۇ. بۇنداق ئەھۋال ئاستىدا Ga jij morgen naar school، يەنى جۈملىنىڭ ئىگىسى خەۋەردىن كېيىن ئىككىنچى ئورۇندا كېلىۋاتىدۇ. ئاندىن بۇيرۇق جۈملىلەردە، بەزى بۇيرۇق جۈملىلەردە ئىگە بولمايدۇ، ئىگە چۈشۈپ قالىدۇ، لېكىن ئىگە بولغان بۇيرۇق جۈملىلەردە ھەم ئىگە ئىككىنچى ئورۇنغا كېلىدۇ. مەسىلەن، Gaan jullie naar school، يەنى مەكتەپكە بېرىڭلار دەپچۇ. بۇنى ھازىر جۈملىنىڭ ئىگىسى jullie ئىككىنچى ئورۇنغا كېلىۋاتىدۇ. ئاندىن بەزى قوشما جۈملىلەردە، قوشما جۈملىلەردە ۋە ياكى بېقىندى جۈملىلەردە ئۇ چاغدا ئىگىنىڭ ئورنى ھەم باشقىچە بولۇپ قالىدۇ. مەسىلەن، باش جۈملە بىلەن بېقىندى جۈملىدىن تۈزۈلگەن قوشما جۈملىلەردە ئەگەر باش جۈملە باشتا كەلسە، مەسىلەن، ما جۈملىدە Ik ga morgen naar school. يەنى ھازىر باش جۈملە باشتا كېلىۋاتىدۇ، hoofdzin، بۇنداق ئەھۋال ئاستىدا ھەم ئىگە باشتا كېلىدۇ. ئاندىن بېقىندى جۈملىنىڭكى ئىگىسى بېقىندى باغلىغۇچىنىڭ كەينىدىلا كېلىدۇ. شۇڭا Ik ga morgen naar school als ik me goed voel. يەنى ما ئىككىنچى جۈملىدىكى bijzin دىكى ik بېقىندى باغلىغۇچىنىڭ كەينىدە كېلىۋاتىدۇ. ئاندىن بەزىدە بىر جۈملە بېقىندى باغلىغۇچ بىلەن باشلىيالايمىز. بۇنداق ئەھۋال ئاستىدا ئىگە بېقىندى باغلىغۇچىنىڭ يەنى كەينىدە كېلىدۇ ھەم ئىككىنچى باش جۈملىدە خەۋەردىن كېيىن كېلىدۇ. مەسىلەن، ما مىسالدا als ik me goed voel, ga ik morgen naar school. يەنى قىسقىسى، بۇ مىساللارغا قاراپ كاللاڭلار قايمۇقۇپ قالغان بولۇشى مۇمكىن. ھازىر ئىگە جۈملىدە ھەر خىل ئورۇندا كېلىۋاتىدۇ. بەزىدە بىرىنچى ئورۇندا، بەزى ئىككىنچى ئورۇندا، بەزى ئۈچىنچى ئورۇندا دېگەندەكچۇ. شۇڭا ھېلىقى، شۇڭا بۇ جۈملىلەرنىڭ تۈرىنى بىلىۋېلىشىمىز بەك مۇھىم. ھەر بىر جۈملە بىلەن ئايرىم-ئايرىم تونۇشۇپ چىقىشىمىز بەك مۇھىم. شۇڭا بىز دەرسلىرىمىزدە سوئال جۈملە قانداق جۈملە، بۇيرۇق جۈملە قانداق جۈملە، ئۈندەش جۈملە قانداق جۈملە، بايان جۈملە، ئاندىن ما كېيىنكى دەرسلىرىمىزدە مەخسۇس Hauptsinn، Beisinn، يەنى باش جۈملە، بېقىندى جۈملە بىلەن تېخىمۇ بەك تونۇشۇپ چىقىمىز. شۇڭا ئەمدى بۇ جۈملىدىكى جۈملە بۆلەكلىرىنىڭ ئورنىنى بىلىش ئۈچۈن، ئەمدى ئىگىگە نىسبەتەن ئەڭ مۇھىم بىر قائىدە، ئىگە جۈملىدە ئادەتتە ئەڭ باشتا كېلىدۇ. لېكىن يەنە مۇشۇ جۈملىنىڭ قانداق جۈملە ئىكەنلىكىگە ئاساسەن ۋە ياكى جۈملىدىكى باشقا بۆلەكلەرگە ئاساسەن ھەر خىل ئورۇندا كېلىدىغان ئەھۋاللار بار. شۇڭا مۇقىم بىر قائىدە يوق، مۇنداقلا بولىدۇ دەيدىغان. شۇڭا سىلەر چوقۇم جۈملىلەرنىڭ ھەر خىل تۈرلىرىنى ھەم ياخشى ئىگىلىۋېلىشىڭلار كېرەك. يەنى ئۇنداق بىر مۇقىم بىر قائىدە بويىچە ئىگە ئەڭ باشتا كېلىدۇ دەپ ھەر قانداق جۈملىدە ئىگىنى باشقىلام ئېلىۋالساڭلار بولمايدۇ. ئەمدى ئىككىنچى قائىدە، ئىككىنچى مەزمۇن خەۋەر. يەنى Personalform ياكى Gesagte دەيمىز. بۇ ئىككىسىنىڭ پەرقىنى ئۆتكەن سائەتلىك دەرستە سۆزلەپ بولدۇق. ئەمدى خەۋەرگە نىسبەتەن گوللاند تىلىدا مۇھىم بىر قائىدە، خەۋەر، يەنى Hauptsinnدا، يەنى باش جۈملىدە، نورمالدا بايان جۈملىدە خەۋەر ئادەتتە ئىككىنچى ئورۇندا كېلىدۇ. يەنى مۇھىم بىر قائىدە. يەنى بايا دېدىم، نورمالدا بىزنىڭ گەپ قىلىش شەكلىمىز، مەقسەتلىرىمىزنى ئىپادىلەش شەكلىمىز نورمالدا بايان جۈملە شەكلىدە كۆپرەك ئىپادىلەيمىز. لېكىن بۇ بايان جۈملىدىن باشقا يەنە بەزىدە ئىنسانلاردىن سوئال سوراشقا موھتاج بولىمىز، بەزىدە بۇيرۇق بېرىشقا موھتاج بولىمىز، بەزىدە بەزى بىر ھېس تۇيغۇلىرىمىزنى ئۈندەش جۈملە شەكلىدە ئىپادىلەشكە موھتاج بولىمىز. لېكىن بۇ بايان جۈملىگە سېلىشتۇرغان ۋاقىتتا قالغان جۈملە شەكىللىرى ئاز ئۇچرايدىغان ئەھۋاللار. شۇڭا مۇھىم قائىدە دەپ دېيىشىمىز سەۋەب، ئاشۇ بىز ئەڭ كۆپ ئىشلىتىلىدىغان بايان جۈملە شەكلى ئۈچۈن كەلگەن قائىدە. شۇڭا گوللاند تىلىدىكى مۇھىم بىر قائىدە، خەۋەر ئادەتتە جۈملىدە ئىككىنچى ئورۇندا كېلىدۇ. لېكىن يەنە جۈملىنىڭ تۈرىگە ئاساسەن خەۋەرنىڭكى كېلىش ئورنى ئوخشىمايدۇ. مەسىلەن، مىساللار بىلەن كۆرۈپ چىقايلى. يەنى خەۋەر ئادەتتە ئىككىنچى ئورۇندا كېلىدۇ. شۇڭا Ik ga morgen naar school. مەن ئەتە مەكتەپكە بارىمەن. ياكى Morgen ga ik naar school. ياكى ئەتە مەن مەكتەپكە بارىمەن. ھەر ئىككىلىسىدە ھازىر بۇ نورمال بايان جۈملە، مۇيەردە يەنە سوئال بەلگىسى قويۇپ خاتا قىلىپ قويۇپتىمەن. يەنە ھەر قارىساڭلار، يەنە ga جۈملىنىڭ خەۋىرى ئىككىنچى ئورۇنغا كېلىۋاتىدۇ. مەيلى ئىگە بىلەن باشلانسۇن ۋە ياكى ھالەت بىلەن باشلانسۇن. ئاندىن سوئال جۈملىلەردە بەزى سوئال جۈملىلەر خەۋەر بىلەن باشلىنىدۇ. مەسىلەن، Ga jij morgen naar school؟ يەنى بۇ سوئال جۈملىلەرنى بىز ئوچۇق سوئال جۈملە، يېپىق سوئال جۈملە دەپ ئۆگەندۇققۇ. يەنى قانداق سوئال جۈملىلەرنىڭ ئوچۇق، يېپىق بولىدىغانلىقىنى. شۇڭا، مەسىلەن، بەزى سوئال جۈملىلەر، يەنى پېئىل بىلەن باشلانغان سوئال جۈملىلەردە مۇشۇ ئەڭ باشتا خەۋەر كېلىدۇ، ئۇنىڭ كەينىدىن ئىگە كېلىدۇ. ئاندىن سوئال ئالماشلىرى بىلەن باشلانغان سوئال جۈملىلەردە باشتا سوئال ئالماش، ئۇنىڭدىن كېيىن خەۋەر كېلىدۇ. ئۇ مىسالنى بۇ يەرگە يازماپتىمەن. ئاندىن بۇيرۇق جۈملىلەردە خەۋەر ئەڭ باشتا كېلىدۇ. بۇنى ھەم بۇيرۇق جۈملىلەرنىڭ گىرامماتىكىسىدا ئۆگەندۇق. ئۇ چاغدا خەۋەر بىرىنچى ئورۇنغا كېلىدۇ. ئاندىن گوللاند تىلىدا يەنە بىر جۈملىلەر بار، بېقىندى جۈملە دەيدىغان، bijzin. بۇنى ھەم كېيىنكى قېتىملىق دەرسىمىزدە تېخىمۇ بەك تەپسىلىي كۆرۈپ چىقىمىز. يەنى بېقىندى جۈملىلەردە خەۋەر جۈملىنىڭ ئەڭ ئاخىرىغا كېلىدۇ. مەسىلەن، ما جۈملە قارىساڭلار، Ik ga morgen naar school, als ik me goed voel. يەنى ما als ik me goed voel دېگەن ما جۈملە ھازىر بېقىندى جۈملە، bijzin. بۇنداق بېقىندى جۈملىلەردە خەۋەر ئەڭ ئاخىرغا كېلىدۇ. شۇڭا voel دېگەن جۈملىنىڭ خەۋىرى ئەڭ ئاخىرغا كېلىۋاتىدۇ. ئەگەر جۈملە بېقىندى جۈملە بىلەن، بېقىندى باغلىغۇچ بىلەن باشلانسا، بىر جۈملە ئەگەر بېقىندى باغلىغۇچ بىلەن باشلانسا، يەنى بەزى جۈملىلەر، بەزى بېقىندى باغلىغۇچلارنى بىز جۈملىدە ئەڭ باشتا قىلىپ باشلىيالايمىز. شۇنداق باشلانغان ئەھۋال ئاستىدا، ئاشۇ بېقىندى جۈملىنىڭ خەۋىرى ئەڭ ئاخىرىدا كېلىدۇ، لېكىن ئۇنىڭ كەينىدىكى Hauptsinnنىڭكى خەۋىرى باشتا كېلىدۇ. مەسىلەن، Als ik me goed voel, ga ik morgen naar school. يەنى ما بىرىنچى جۈملىدە voel دېگىنى خەۋەر ئەڭ ئاخىرىغا كېلىۋاتىدۇ، ما ئىككىنچى جۈملىدە خەۋەر باشقا كېلىۋاتىدۇ. ئاندىن ئۈندەش جۈملىلەردە خەۋەر ئۈندەش ئالماشنىڭ كەينىدىلا كېلىدۇ دېگەندەك. يەنى قىسقىسى، بۇ خەۋەرنىڭكى جۈملىدىكى ئورنى ھەم ئىگىگە ئوخشاش، سەل ھەر خىل ھالەتتە بولىدۇ، جۈملىنىڭكى تۈرىگە ئاساسەن. شۇڭا بۇنىڭدا ھەم يەنە ئوخشاشلا گەپنى قىلىمىز. يەنى ئاشۇ شۇڭا جۈملىلەرنىڭ تۈرى بويىچە بايان جۈملە، سوئال جۈملە، ئۈندەش جۈملە، شۇنداق بۇيرۇق جۈملە، ھەر خىل جۈملە تۈرى بويىچە، يەنى بىر جۈملىنى ئوقۇغان ۋاقتىدا، ئوقۇغان ۋاقتىڭلاردا ئۇنىڭ قايسى جۈملە تۈرىگە تەۋە ئىكەنلىكىنى، ئاندىن قانداق ۋاقىتتا سوئال، بىرسىدىن سوئال سورىغان ۋاقىتتا قانداق شەكىلدە، بۇيرۇق بەرگەندە قانداق شەكىلدە، بۇنىڭ ھەممىنى بىلىشىڭلار زۆرۈر. شۇڭا بۇ خەۋەرمۇ ئەمدى ئۇ كېلىش ئورنىمۇ ئاشۇ جۈملىنىڭ قانداق جۈملە ئىكەنلىكىگە باغلىق. يەنە مىساللار، مەسىلەن، ئەمدى بەزىدە يەنە بىر جۈملىدە ئىككى خەۋەر بولۇپ قالىدۇ. مەسىلەن، كەلگۈسى زاماندا ۋە ياكى بەزى مودالى ۋېركورت ۋار، كۆنېن، زۆلېن، ۋىلېن، بۇلارنى ھەممىنى ئۆگەندىڭلارغۇ. بۇنداق ئەھۋال ئاستىدا ھەم خەۋەرنىڭ كېلىش ئورنى ھەم سەل ئالاھىدىراق بولىدۇ. مەسىلەن، كەلگۈسى زامان، Ich ga volgende week verhuizen. مەن كېيىنكى ھەپتە ئۆيگە كۆچىمەن دېگەن بۇ جۈملىدە ھازىر ئىككى خەۋەر بار، ga بىلەن verhuizen. يەنى جۈملىنىڭ ئەڭ ئاساسلىق خەۋىرى verhuizen ئەڭ كەينىگە كېلىۋاتىدۇ. ئاندىن ما ئىككىنچى جۈملە، Ik kan goed Nederlands spreken. مەن گوللاندچىنى ياخشى سۆزلىيەلەيمەن. ما جۈملىمۇ ھازىر kan دېگەن پېئىلنىڭ سەۋەبىدىن spreken دېگەن يەنە بىر پېئىل كېلىۋاتىدۇ مۇ يەردە. بۇنىڭ قائىدىسىنى بۇرۇن ئۆگىنىپ بولغانغۇ. بۇ خىل جۈملىدە يەنە ھازىر خەۋەر دەسلەپكى پېرسونسفورم باشقا كېلىپ، gezegde يەنى ئەڭ ئاخىرغا كېلىۋاتىدۇ. ئاندىن پۈتكەن زاماندا voltooid tijdتە دائىم جۈملىدە ئىككى خەۋەر بولىدۇ. بۇنىڭ قائىدىسىنى ھەم بىلىسىلەر. Ik heb 10 jaar in Nederland gewoond. مەن گوللاندىيەدە 10 يىل ياشىدىم دەپ. بۇنىڭدا مەسىلەن، heb دېگىنى gezegde، پېرسونسفورم، gewoond دېگىنى gezegde، يەنى جۈملىنىڭ خەۋىرى ھازىر heb gewoond. بۇ ھەم ئىككىگە بۆلۈنۈپ، بىرسى ئىگىنىڭ كەينىدىلا، بىرسى جۈملىنىڭ ئەڭ ئاخىرىدا كېلىدۇ. ئاندىن scheidbare ۋېركورتلار مانىڭغا ئوخشاش. مەسىلەن، Wanneer kom je terug? Ik leg alles drie keer uit. ما جۈملىنىڭ خەۋىرى، مەسىلەن، kom terug. بۇ ھەم scheidbare werkwoord. ئايرىپ ئىشلىتىلغان پېئىل بولغاچقا جۈملىدە ئايرىپ كېلىۋاتىدۇ. Ik leg alles drie keer uit. مەن ھەممىنى ئۈچ قېتىم چۈشەندۈرىمەن. جۈملىنىڭ خەۋىرى leg uit. لېكىن بۇ ھەم ئايرىپ ئىشلىتىلغان پېئىل بولغاچقا ئايرىپ كېلىۋاتىدۇ. يەنى قىسقىسى، خەۋەر مۇشۇنداق بەزىدە جۈملىدە ئىككى خەۋەر بولىدۇ. ئىككى خەۋەر بولغاندا بىرسى باشتا كەلسە، يەنە بىرسى كەينىدە كېلىدۇ. بەزى جۈملىدە خەۋەر مۇشۇنداق ئايرىۋېتىلىدۇ. شۇڭا ئەمدى مۇشۇلارنىڭ ھەممىسىنى ھەر بىر ئەھۋالغا نىسبەتەن، ھەر بىر جۈملە شەكلىگە نىسبەتەن، ئاشۇ پېئىللارنىڭكى زامان شەكىللىرىنىڭ قائىدىسىگە ئاساسەن، خەۋەرنىڭ كېلىش ئورنىمۇ ھەر خىل شەكىلدە بولىدۇ. ئەمدى كېيىنكى قائىدىمىز تولدۇرغۇچى، leidende voorwerp، يەنى تولدۇرغۇچى ئادەتتە جۈملىدە خەۋەرنىڭ كەينىدىنلا كېلىدۇ كۆپىنچە ئەھۋاللاردا. مەسىلەن، We gaan brood kopen دېسەك، يەنى brood جۈملىدىكى تولدۇرغۇچى خەۋەرنىڭ كەينىدىنلا كېلىۋاتىدۇ. De groenteboer heeft de lekkerste appels en peren. يەنى بۇ دېھقاندا ئەڭ تەملىك ئالما ۋە نەشپۈتلەر بار، يەنى خەۋەرنىڭ كەينىدە كېلىۋاتىدۇ. Nigara eet een appel، بۇ خەۋەرنىڭ كەينىدە كېلىۋاتىدۇ. نىگارە ئالما يەيدۇ. Nijat gaat naar Amsterdam دېسەك، نىجات ئامستېردامغا بارىدۇ، يەنى خەۋەرنىڭ كەينىدىلا كېلىۋاتىدۇ. نورمالدا تولدۇرغۇچى نورمالدا خەۋەرنىڭ كەينىدىلا كېلىدۇ. ئەمدى ئېنىقلىغۇچى، meewerkende voorwerp، يەنى ئېنىقلىغۇچى ئادەتتە جۈملىدە بەزىدە تولدۇرغۇچىدىن بۇرۇن ۋە بەزىدە تولدۇرغۇچىدىن كېيىن كېلىدۇ. مەسىلەن، ئىككى مىسال ئەپ كەلدىم. بىرسىدە تولدۇرغۇچىدىن كېيىن كەلگەن، بىرسى ئالدىدا كەلگەن ئەھۋال. يەنى Adile geeft een cadeautje aan haar vader. يەنى ئادىلە دادىسىغا بىر سوۋغات بەردى دېسەك، ھازىر ئېنىقلىغۇچى تولدۇرغۇچىنىڭ كەينىدە جۈملىنىڭ ئەڭ ئاخىرىدا كېلىۋاتىدۇ. Aan haar vader، دادىسىغا. ئىككىنچى جۈملىدە De meester gaf de leerling een moeilijk proefwerk. يەنى مۇئەللىم ئوقۇغۇچىلارغا بىر تەس سىناق بەردى دېسەك، يەنە خەۋەرنىڭ كەينىدىلا كېلىۋاتىدۇ. De leerling تولدۇرغۇچىنىڭ ئالدىدا، خەۋەرنىڭ كەينىدە كېلىۋاتىدۇ. يەنى ئېنىقلىغۇچى شۇ بەزىدە مۇشتا تولدۇرغۇچىدىن بۇرۇن ۋە بەزىدە تولدۇرغۇچىدىن كېيىن كېلىدۇ. ئەمدى ھالەت، bijwoordelijke bepaling. ھالەت ئادەتتە جۈملىدە قانداق ھالەت ئىكەنلىكىگە ئاساسەن، بەزىدە جۈملىدە باشتا، بەزىدە ئوتتۇرىدا كېلەلەيدۇ. بۇنى ھەم گرامماتىكا دەرسلىرىمىزدە خېلى مەشىق قىلدۇققۇ. مەسىلەن، Morgen ga ik naar Amsterdam. يەنى بۇ جۈملىدىكى morgen ھازىر ھالەت، ۋاقىت ھالىتى، ۋاقىتنى بىلدۈرىدىغان ھالەت. بۇ ھەم ما جۈملىگە ئوخشاش ئەڭ ئالدىدىمۇ كېلەلەيدۇ ياكى Ik ga morgen naar Amsterdam، مەن ئەتە ئامستېردامغا بارىمەن دەپ خەۋەرنىڭ كەينىدىن مۇنداق كەلتۈرسەكمۇ بولۇۋېرىدۇ. ھەر ئىككى خىل جۈملە شەكلى توغرا. قايسىسىنى ھېلىقى ئۆزىمىز ئەپلىك ھېس قىلساق دېيىشكە دېسەك بولۇۋېرىدۇ. ئاندىن يەنە بەزى ھالەتلەر بار، مەسىلەن، ھېلاس، دارۇم دېگەندەك. بۇ ھەم جۈملىنىڭ ھەم باشتا ھەم ئاخىرىدا كېلەلەيدۇ. The tart is ھېلاس ھۆلدۈر، ھېلاس is the tart ھۆلدۈر. ھەر ئىككىلىسى توغرا. مەيلى ھالەتنى باشقا ئالايلى ياكى ئوتتۇرىغا ئالايلى، چوقۇم ۋېركۋورت ئىككىنچى ئورۇنغا كېلىشى كېرەك. يەنى خەۋەر چوقۇم ئىككىنچى ئورۇنغا كېلىشى كېرەك. يەنە مىسال، مەسىلەن، De kopjes staan in de keuken، يەنى ئىستاكانلار ئاشخانىدا تۇرىدۇ ياكى ئاشخانىدا ئىستاكانلار تۇرىدۇ دەپ، يەنى in de keuken دېگەن ھازىر مۇ يەردە ئورۇن ھالىتى، بۇنى ھەم ئاخىرغا ئالساقمۇ بولىدۇ، ھەم باشقا ئالساقمۇ بولىدۇ. ئاندىن zaterdag، بۇ ھەم ۋاقىت ھالىتى. Zaterdag gaan wij voetballen، شەنبە كۈنى بىز پۇتبول ئوينايمىز ياكى بىز شەنبە كۈنى پۇتبول ئوينايمىز. Wij gaan zaterdag voetballen دەپ ھەر ئىككىلا ھالەتتە دېسەك، ھەر ئىككىلىسى توغرا. خۇددى بىزنىڭ تىلىمىزدىمۇ مەن ئەتە ئامستېردامغا بارىمەن، ئەتە مەن ئامستېردامغا بارىمەن دەپ مۇشۇنداق دېيەلىگەنگە ئوخشاش، گوللاند تىلىدا ھەم ئوخشاش. مەسىلەن، بىز بۈگۈن رېستوراندا تاماق يەيمىز ياكى رېستوراندا بۈگۈن بىز تاماق يەيمىز دەپ دېگەنگە ئوخشاشلا. بىزنىڭ ئۇيغۇر تىلىمىزدىكى قائىدىمىز مۇشۇ. شۇڭا ھالەتلەرنى بەزىدە باشقا، بەزى جۈملىنىڭ ئوتتۇرىغا ئالالايمىز. مەيلى باشقا ئالايلى، ئوتتۇرىغا ئالايلى، چوقۇم ۋېركۋورت، خەۋەر ئىككىنچى ئورۇنغا كېلىشى كېرەك. يەنى مۇشۇ جۈملە بۆلەكلىرىنىڭكى مۇشۇ جۈملىدىكى ئورنى ئىگە، خەۋەر، ئېنىقلىغۇچى، تولدۇرغۇچ ھالەتلەرنىڭ جۈملىدىكى ئورنى مۇشۇ ھالەتتە بولىدۇ. ئەمدى شۇڭا بۇ دەرسنى ئاڭلاپلا بەلكىم دەرھاللا جۈملە قۇرۇپ، دەرھاللا ھېلىقى ئەڭ توغرا شەكىلدە دەپ كېتەلىشىڭلار ناتايىن. لېكىن بۇ دەرسنى ئۆگەنگەندىن كېيىن سىلەر ھازىر ئەمدى مۇشۇ جۈملە بۆلەكلىرى بىلەن تونۇشۇپ چىقتىڭلار. ئىگە دېگەن نېمە، خەۋەر دېگەن نېمە، تولدۇرغۇچ، ئېنىقلىغۇچ ھالەت. شۇڭا ئادەتتە شۇ كىتاب ئوقۇغان ۋاقتىڭلاردا ياكى دەرسلىكىڭلاردا بىرەر جۈملە ئۇچرىغان ۋاقتىدا، ئۇنىڭ مۇشۇ جۈملە بۆلەكلىرىنى تەھلىل قىلىپ، دىققەت قىلىپ ماڭساڭلار، نېمە ئۈچۈن ما باشتا كېلىۋاتىدۇ، دىققەت قىلىپ ماڭساڭلار، ئىنشاللا ئاستا-ئاستا، ئاستا-ئاستا گەپ قىلغاندىمۇ مۇشۇ جۈملە بۆلەكلىرىنى توغرا ئورۇنغا قويۇپ گەپ قىلالايدىغان بولۇپ كېتىسىلەر. شۇڭا بۇنىڭغا ھەم بىراز ۋاقىت كېتىدۇ، سەۋرچانلىق كېتىدۇ. شۇڭا بۇ دەرسنى ھازىرلام ئاڭلاپ، دەرھاللام ھېلىقى توغرا جۈملە قۇرالمىساڭلار، ھەرگىز ھېلىقى كۆڭلۈڭلارنى يېرىم قىلماڭلار، ئىنشاللا. ئاستا-ئاستا، ئاستا-ئاستا مۇشۇ تەھلىل قىلىپ ئۆگەنگەنسېرى ئۇ سەۋىيەگە يېتىسىلەر. يەنى بۇ جۈملىلەرنى تەھلىل قىلىش، جۈملىلەرنى بۆلۈش ئىككى خىل ھالەتتە بولىدۇ. بىرسى redekundig ontleden، يەنى سىنتاكسىسلىق بۆلۈنۈشى دەيمىز. ئاندىن يەنە بىرسى taalkundig ontleden، لېكسىكىلىق بۆلۈنۈشى. بىز ھازىر ھەر ئىككىلىسىنى ئۆگىنىپ بولدۇق. يەنى لېكسىكىلىق بۆلۈنۈشى دېگەن ۋاقتىمىزدا سۆزلەرنىڭكى، ئاشۇ جۈملە ئىچىدىكى ھەر بىر سۆزنىڭكى ئۆزىنىڭكى لېكسىكىلىق مەنىسىگە ئاساسەن. يەنى لېكسىكىلىق مەنىسى دېگەن ۋاقىتتا ئىسىممۇ، پېئىلمۇ، سۈپەتمۇ، ئارتىكۇلمۇ دېگەندەك مۇشتا بۆلۈنۈشى لېكسىكىلىق بۆلۈنۈشى. سىنتاكسىسلىق بۆلۈنۈشى دېگەندە جۈملە بۆلەكلىرىگە ئاساسەن، مەسىلەن، ئۇ ئىگىمۇ، خەۋەرمۇ، تولدۇرغۇچىمۇ دېگەندەك بۆلۈنۈشى. يەنى بىز ھازىر ھەر ئىككىلى بۆلۈنۈشنى، ھەر ئىككىلى بۆلۈنۈشىگە دائىر پۈتۈن قائىدىلەرنى بىرەر قۇر ئۆگىنىپ بولغان بولدۇق. مەن ئەڭ ئاخىرىدا بىر جۈملىنى سىلەرگە شۇ ئىككى خىل شەكىلدە بۆلۈپ ئەكەلدىم. مەسىلەن، De meester gaf de leerling een moeilijk proefwerk دېگەن مۇشۇ بىر جۈملىنى بىز ھازىر redekundig ontleden، يەنى سىنتاكسىسلىق بۆلۈنۈش جەھەتتىن پارچىلاپ، پارچىلاپ تەھلىل قىلساق، De meester دېگىنى جۈملىنىڭ ئىگىسى، onderwerp، gaf دېگىنى جۈملىنىڭكى persoonsvorm ھەم gezegde، جۈملىنىڭ خەۋىرى، de leerling دېگىنى meewerkende voorwerp بولۇپ جۈملىنىڭ ئېنىقلىغۇچىسى، een moeilijk proefwerk دېگىنى leidende voorwerp بولۇپ جۈملىنىڭ تولدۇرغۇچىسى بولىدۇ. بۇنى ئەمدى لېكسىكىلىق بۆلسەك، يەنى taalkundig ontleden، ئۇ چاغدا ھەر بىر مۇشۇ جۈملىدىكى ھەر بىر سۆزنى بۆلىمىز. ئۇ ۋاقىتتا، مەسىلەن، de. De دېگىنى ئارتىكۇل، lidwoord، تاج سۆز. Meester، meester دېگىنى zelfstandig naamwoord، يەنى ئىسىم، يەنى مۇئەللىم دەپ بىر دەرس ئۆتىدىغان ئەر كىشىنىڭ ئىسمى، ئاتىلىشى. Gaf دېگەن werkwoord، پېئىل، يەنى geven دېگەن پېئىلنىڭ ئۆتكەن زامان شەكلى. De دېگىنى يەنە ئوخشاشلا lidwoord، تاج سۆز. Leerling دېگەن ئوقۇغۇچى بولۇپ ئىسىم، يەنى مەكتەپتە ئوقۇيدىغان، ئىلىم ئۆگىنىدىغان بىرسىنىڭ ئاتىلىشى. Een دېگىنى lidwoord، يەنى ئېنىقسىز ئارتىكۇل بولۇپ كېلىۋاتىدۇ بۇ يەردە. Moeilijk دېگىنى bijvoeglijke naamwoord، سۈپەت بولۇپ كېلىۋاتىدۇ، يەنى تەس، بىر نەرسىنىڭ تەس، ئاسانلىقىنى. Proefwerk دېگىنى يەنە سىناق، تاپشۇرۇق دەپ يەنە زەرپ ساندىق نامى ئىسىم بولاپ كېلىۋاتىدۇ. يەنى بىز جۈملىلەرنى مۇشۇنداق ئىككى خىل ھالەتتە بۆلىمىز. بىرسى Redekundig ontleden سىنتاكسلىق بۆلۈنۈش، يەنە بىرسى taalkundig ontleden لېكسىكىلىق بۆلۈنۈشى. شۇڭا سىلەر ھازىر بىز مۇشۇ دەرسنى ئەڭ دەسلەپتە لېكسىكىلىق بۆلۈنۈشتىن باشلىغانتۇق. يەنى ئەڭ دەسلەپتە lidwoordنى ئۆگەندۇق، ئۇنىڭ كەينىدىن ئىسىم، ئىسىملارنىڭ كۆپلۈكىنى ياساش، پېئىل، پېئىللارنىڭ زامانلىرىنى تۈرلەش، سۈپەت، رەۋىش دەپ ئۆگەندۇق. جۈملە بابىمىزدا ئىگە، خەۋەر، تولدۇرغۇچ، ئېنىقلىغۇچ دەپ ئۆگەندۇق، قىسقىسى. ئەمدى بىر جۈملىنى مۇشۇ ئومۇمىي ئىككى جەھەتتىن تەھلىل قىلىدىغان، پارچىلايدىغان، ئانالىز قىلىدىغان ئىككى مۇھىم گىرامماتىكىلىق ئۇقۇمنى بىز ھازىر ئۆگىنىپ بولدۇق. شۇڭا بۇ دەرسنى ئاڭلاپ بولغاندىن كېيىن سىلەر ئەگەر ئاشۇ دەرس كىتابىڭلاردا مۇشۇنداق جۈملىلەر ئۇچراپ قاپ قالسا، ھەر ئىككىلى مۇشۇنداق بۆلۈنۈش، ئانالىز، تەھلىل جەھەتتىن مۇشۇ ئۆگەنگەن بىلىملەرنى ئىشلىتىش ئۈچۈن تەھلىل قىلىپ باقساڭلار بولىدۇ. ماقۇل ئەمسە، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى قېتىملىق دەرسىمىزدە كۆرۈشەيلى. ئامان بولغايسىلەر. ئاللاھقا ئامانەت.